کہ بی بی مریم تنہا کمرہ توکا ات۔ فأرسلنا إليها روحنا فتمثل لها بشرا سويا۔ گڑا ما اودا را دات وتی روحا را، یعنی کہ ما فرشتہ را انسانی شکل توکا شت و مریمی دیما ظاہر بوت۔ بی بی مریم بھی نزانت کہ ای فرشتہ ای، بلکہ آئی سمجھے انسانی منی کمرے توکا بارے کجا چی پترت۔ اچانک کمرے توکا تک یک مردین آدمی پترت۔ آئی دیما نمودار بو، آئی دیما ظاہر بوت۔ قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا۔ بی بی فرمانگا لگے، ما اللہ ءِ پناہ لوٹیں ترا چی، اگر تو نیکی انسانی ئے، اگر ترا خدا ءِ ترس است، اگر تو متقی و پرہیزگاری ئے، اگر ترا خوف خدا است، من پناہ لوٹیں اللہ ءِ ترا چی، ما اللہ ءِ پناہ لوٹیں ترا چی کہ تو منی دیما اتکگے، لہذا ما یعنی ترا نہ لوٹیں، گوشگ ءِ مقصد ہمیشی۔ تو پناہ لوٹگا انت۔ تو فرشتہ زانت کہ چوڑا نزانگا انت، اور یقیناً غیرت ٹکر یا چون ترا پسند کنگے تو ای کمرے توکا بیائے۔ قال إنما أنا رسول ربك۔ گوشتی من تی رب ءِ نیمگا چہ راہ داتگیں یک ایلچی اوں، یک پرشتہ اوں، تی رب ءِ راہ داتگیں من یک رسولی اوں، یعنی تی ربا منا راہ داتا، من یک قاصدی اوں۔ من یک فرشتہ اوں۔ لأهب لك غلاما زكيا، تاکہ من ترا بدیں یک پاک دامنی چکی بچکی، تاکہ من ترا اولادی بدیں۔ تو بی بی بالکل ای چیزا راضی نہ بوت۔ قالت أنى يكون لي غلام ولم يمسسني بشر ولم أك بغيا۔ چطور منا چک بی، چہ پیم منا چک بی، چہ وڑا منا چک بی؟ من نکاح ہم نہ کتا، منا بشرا دست نہ جتا، نہ من بدکار و دگہ غلطی، دگہ راہ و راہبندی نیوں، نہ کہ من دگہ دو چہ سات غلطی نیوں، چون منا چک بیت؟ اصول مطابق نکاح چہ بعد، یعنی کہ چک بیت۔